بسم الله الرحمن الرحيم. جگبر پدا مندوجا سواؤں کی سنگتان واجہانی راسانی بیرون بدانی دوستو یلانی منتا گران کے وقت قیمتی وقت کا شتا گوئی اوز لفظا کی دیوانا اتھا نبرکتا وچھے دیتے ما روکتا میں امیدہ کشیا کہ دوراما ما ایک پائلی نوٹی کے چھو مرچی میں وڑ وڑے اما نزدگی رشتہ داری سیاری وارسی استا ما اما بلوچی اشک کھولا ہوا میں چونکہ ما بیان کھلو چا مستقا بلوچستان نامداری شاعر قواس زامکار میجر مجید نیوگا مشمار آئید مبارکی گشانو آئیے پلے سلام مشمار سر کرا چا پرسلیا بلوچستان چراغ ما کجا ہڑا یہ تاریخ بھی کہیں میں نے کہا شی کم میں زانتکار وہ لفظانی جنت مبارک آزے نہیں مشورہ سلام سر کرا کہ آئی نے کہا جو وار کی شوانا بیانو سلام پلے سنگنا سر کا چاہ کبیا زانتکار شاید نظیر بکان نہیں ہوگا تاریخ رضائے نے ان کا شوارہ سلام سرچنا آج مبارکی ہم گشان یہ سنگتہ نے ان کا شوارہ کنی دیوانا سلام برسی وہ مبارک باب آج شوارہ مبارک باب کیونکہ ادا شرین شائران کی شہر بنتا چون مچارے کے میں رشتستو تھا تو بزم ہاں لوگ بندی شائر ہیں ماں ہم چیزی گشان ماں بشی مچی کے دیوان دیوان مہمان خاص واجادی شاکر عزازی مہمان بلوچ کمکار خازان بزا حسابدار آجی محمد امین دور اچھی سنگتا نی اجازتا چھے ما ہم چیزی کو شمیلو تا چونکہ آوڑا منی دے دے تبا من نگوش من نگو کے دا ایوڑی شہر وانا بھی چیز بھی چونکہ مرچی گرام سنگینی شہرہ قصبن داری مرچی ماں گستا ہے کیونکہ اما بچے کو بازاری شہر بھی مردو شرطے گوش دار کی بلگو شجا علی شاکر وابا کیتی منا کی کلیتن وابا کیتی منا کی کلیتن مزانا چشی کارا گلیتن ماں وابا کیتی منا کی کلیتن مدانا چشی کارا گلیتن دلگوش وجا صاحب اللہ صاحب اچ مڑا نکن تو نترسی اچ مڑا نکن تو نترسی آپ پرنیچی تو گلگلیتن سمبئی تلے تبا در کے سمبئی تلے تبا در کے گپ جنت آوازا بلبلیتن جیگ ٹاسی گوش والی پوز پلو گوش جیگ ٹاسی گوش والی پوز پلو انگا دستا ہوتی گپ منگلیتن آخری بند دلگوش شائر شائران ارجا زائران بچی بات شائر زائر منی بڑے نابودم شائر شائران ارجا زائران وطکنت گپا ناما آتلی کن دیگر ایک شہر نتر دیوان جستا جی اس شہر چونکہ ما ایک دزبندی یہ گستا بھی کہیں شائر شہرہوانی گوشدار بزان کے شائر چی لوٹی گوشدار بزان کے مات چی لوٹی چی سمجھی این گان گپتا کے شائر اچھو مورگی ڈولا کماتا ہاں تو دیوان نتر کن آئی بلائیں واہگی خوزا پیڑے چاہ رہے تو یہ نہیں شما نمدو کے مردے بسم سے شاید چھے اوشگا ہے یہ شہر ہما وانی شما دیوان وشی مراد مقصدہ بسم سے چونکہ ماں کو لگفر تشریح نکے ہیں انہی کی دورے دورہ وابستہ ہیں زندے قدر و قیمتہ نزانے تو زندے قدر و قیمتہ نزانے تو زورتی گلگلی وطاسی کشانے تو
زندے قدر و قیمتا نظارے تو زورتی گلگلی وطاسی کشانے تو وطیق و تراغدا پجا نیارے جب راہ بندی نظارے وطی کی کہی گئے وہاں موٹ سیکل پچ کی وطیق و تراغدا پجا نیارے بلے ارجا روے نشانے تو سرد و گرما کو و جنگلا سرد و گرما کو و جنگلا ترندی تب تو لیوارا سوچانے تو مدے وطی کا مبر منی کا برو مدے وطی کا مبر منی کا برو ارکسی واسطہ وبائے جانے تو آخری بندے دوسرے ماہ تروچ پیک پچ نکن دوسرے ماہ تروچ پیک پچ نکن ایک روچی کائے دفاع آخر کی کمانے زندے قدر و قیمتا لگانے زور تئی گلگلی وطا سے خوشانے تو دیبک شیر دیکھے گزل ہے استال چم ما بھروان استال چم ما بھروان جو مچار کے میں شیری شیستے تھا ماں ہم دلی دار ہے استال چم ما بھروان روچ دروشم بانگوا ہے رنگ سو بے سمینے بے جبینے زمین و آسمان چم مندرنگ نود شنزن واہ کندہ نود شنزن واہ کندہ عرص اولوں بے مہرن دل گنوں کے سار نبی دل گنوں کے سار نبی لوٹی نو سروز چنگ دست دل چارت پکیرہ دست دل چارت پکیرہ آکل مبو تو دل تنگ آکل مبو تو دل تنگ اکبر پدا ماں دور دراز سنگتانی منتا گرام ماں پدا اسنگتی کے رن ہوتا ماں آیا آئیت مبارک شام وہ اچھوارا درست مبارک با وہ چمے دیوان لے ہوگا ماں اس لفظان کی قابین کھلے سنگتانی منتا گرام کے مرچی آنی جلدانی برکتی ماں آنی منتوارا کے ماں آئیت گواہ کی جتا یکی گواہ کا سجی کار برابر کتا ہوں تیما میں امید کشی اچھے دو شرطرے دیوہ ما پرجہ داری بلے بھی شما ما اچھنا بھی تفر سسر تیز بھی دستگا کار نکا شما میں دستگے ما تفر اروڑا شما مارا کار بندے ما تیاری او ادا ما پدا ایک جاری جنگ لوٹن کے ادا بازی اند نمگا ملوکارا گشتا کے بلوچ کو مکار کرشتا بلوچ کو مکار نیستی مائشیا پیسے تے جنرل سیکیٹری بلوچ کو مکار ہے گشن لوٹا کہ بلوچ کو مکار زندگی زندگ بھی انشاءاللہ تو بلوچ کو مکار دروازہ کنلی بلوچے کجا انتو دمہ گیوا نشتا بلوچ کو مکار دروازہ اس نبزہ کی دیوانے دروازہ کنلی بلوچہ نواز تفچے وہ باب امید داری چی دیوانے چی پاک ہر ایک سنگتی ہر ایک براتی ہر ایک بزرگی ہر ایک واجی ہر ایک کمبلی وہ تھی سنگتا وہ تھی ہمسایہ گا کہ ہمرا صفت کن کے ادھا چھو دیوان اسنی بلوچ کو مکار اسنی اس لفظوں کی دیوان اسنی مندل جلدان کے شب کلی سنگتا نے منت وارا مہربانی جائے مشرت اس لفظوں کی دیوان صدر وہ بلوچ کو مکار دیوان ہے کارگشاں واجہ علی آگل رہنگ کے وہ تھی ساکو سمجھیں گپتاری سمیدی ماں درشان کو تام مو میں شہیری دیوان حمدہ آثر بود وہ میں بچتگیں بار سیمی بار سازو زیمیری بار ہیں وہ مو ماں موتی سازو زیمیری دیوان حمدہ چی بھونگیچ کنے وہ سمیدی ماں آما ازنکاراں یا کیا کا دوار پر جنے ہو اسٹیجے سر لوٹائیں ہیں इमरगा मौत को जहीर इंत के मचकेदा सुतका इमरगा मौत को जहीर इंत के मचकेदा सुतका के मे शिफा का मनी वाहगे रमक सुतका नहीं मच म जताबु सरो को रशोनी नहीं म विष्ट के मे कारवाने पग सुतका मुमा दिवे जारी के रेना उस कब्जों की दीवाने चुके बिचिकारी बस